हुर्रियत चेयरमैन मीरवाइज उमर फारूक कोर आज श्रीनगर च तारीखी जामा मस्जिद मज नमाज जुमा अदा तो खुतबह दितुक। मस्जिद मज लुको बड़ तादाद मज शिरकत कर्मच। हुर्रियत चेयरमैन मीरवाइज उमर फारूक वोन जे मीरवाइजुक मनसब रोज हमेश मुज़ाकरात अमन तो कथ बात किस हकस मज। ये मसला किसी के लिए आलमारी मसला हो सकता है, मगर जम्मू कश्मीर के आवाम के लिए ये सबसे पहले इंसानी मसला है। हमें आलमारी जाती मफाद से लेकर पहले इंसानी अमन और रिश्तों को समझना होगा और मसाइल के हल के हवाले से आगे बढ़ना होगा। हाल ही में आपने सुना होगा कि यूक्रेन के हवाले से वज़ीर आज़म श्री नरेंद्र मोदी ने कहा कि ये बहुत जंग का दौर नहीं। सही कहा, इस जिंदगी में हम ये याद दिलाना चाहते हैं कि हमने हमेशा हर मुश्किल में कहा वो तशद्दुद के खिलाफ, ताकत के खिलाफ था, न सिर्फ खैर मकदम किया बल्कि अमली तौर पर उसमें शरीक भी हुए ताकि मसाइल का हल मुज़ाकराती और मुफ़ाहमती कायदों से निकाला जा सके। उन रास्तों पर चलना हमारे लिए आसान नहीं था, मगर इस हकीकत को समझते हुए कि मसाइल का हल पुरअमन ज़राए से ही पूर्ण होगा ताकि इंसानी कानून का ज़ियादा हो और इज्तिहाद के अमल से मसाइल का हल निकाला जा सके। अफसोस, सब अफसोस, हमें कभी अंग्रेजी पसंद कहा गया, कभी मुल्क दुश्मन कहा गया, कभी अमन दुश्मन करार दिया गया और नामालूम हमें क्या करार दिया गया। लेकिन हमारा कोई ज़ाती मकाम नहीं, मेरा कोई पर्सनल एम्बिशन नहीं है। हम सिर्फ जम्मू कश्मीर के आवाम के मुलाकात और जज्बात की तर्जुमानी करते हैं जो कि हमारी तरजीह है और हम ये चाहते हैं कि पुरअमन ज़राए से इसका हल मिले और यहाँ के लोग मज़ीद तकलीफ को कुर्बान न करें। हम आलमी और आबाई समाज में मुख्तलिफ मज़ाहिब से ताल्लुक़ रखने वाले लोगों में हर सतह पर पुरअमन हम आहंगी चाहते हैं और कश्मीरी तारीख इसकी मिसाल पेश करती है कि हमने हमेशा इस मिंबर में हमेशा रवादारी के माहौल को कायम रखा। गवर्नमेंट की तरफ से इस कदम का हम खैर मकदम करते हैं। देर आए दुरुस्त आए, इतनी देर घर में उनको बंद रखा नहीं जाना चाहिए था। 2019 में हम में से कई या तो अपने घरों में बंद थे या घरों से बाहर लेके हमें कहीं रखा गया था। एक एक करके ज़्यादातर हम में से वो हैं जिन्होंने अदालत के दरवाजे खटखटाए और अदालत के ज़रिए हम बाहर आए। इस बार भी हुकूमत ने मीरवाइज साहब पे कोई एहसान नहीं किया। 4 साल के अरसे के बाद जब वो हाई कोर्ट गए अपनी रिहाई के लिए, हाई कोर्ट ने इस चीज़ का जब जायज़ा लिया तो शायद हुकूमत मजबूर हुई उनको छोड़ने पे। 4 साल उनको, जैसे मैंने कहा, किसी भी हालत में रखा नहीं जाना चाहिए था। चाहूँगा कि वो न सिर्फ जामा मस्जिद में भी बल्कि बाहर घूम के जो उनकी सोशो रिलीजियस रिस्पॉन्सिबिलिटीज़ हैं वो पूरी तरह से अब शुरू करें। मीरवाइज उमर फारूक सन्ज रिहाई पे PDP सदर महबा मुफ्ती वोन जे हुकूमत हिंद कर्मच 2019 मज आ गलती। वह BJP यसान अमुक क्रेडिट न्यून के अस हसा त्रो मीरवाइज यल, मगर वन तह लुक जेलस मज बंद। हालांकि एहसान कोरुक न किया। मीरवाइज सन मजहबी रहनुमा, योस जमहूरियतस खिलाफ। बहुत बड़ी गलती की
گورنمنٹ آف انڈیا نے 2019 کے بعد جس طرح سے انہوں نے ہمارے جو یہاں مذہبی رہنما ہے ان کو خواہ اریسٹ کیا، بند کیا، کسی کو جیلوں میں ڈال دیا، کہیں کو گھر میں بند کیا، جیسے میروائز عمر فاروق صاحب کو بند کیا، اور بار بار ایل جی صاحب بولتے رہے کہ وہ بند نہیں ہے، یہ بالکل کھلے ہیں. تو اب جب ان کو ریلیز کیا، ایک غلطی کو درست کیا انہوں نے. تو اگر وہ سوچتے ہیں سرکار کے جو بی جے پی کے جو لوگ ہیں جو اس وقت بگلے بجا رہے ہیں، جو کہتے ہیں ہم نے پتہ نہیں کیا کمال کیا ہے، اور اس کے بعد جو بی جے پی کے جو باقی ہمدرد جماعتیں ہیں وہ کہتے ہیں یہ ہم نے کر دیا، ایک دوڑ لگی ہوئی ہے آپس میں کہ کون کریڈٹ لے گا میروائز صاحب کو باہر لانے کے لیے، یا جو باقی ہے مشتاق ویری صاحب ہیں یا داودی صاحب ہیں، یا وہ جو باقی لوگ ہمارے بند ہیں، فیاض صاحب ہیں، علم مدنی صاحب ہیں، بہت سارے لوگ ابھی بند ہیں. تو مجھے لگتا ہے کہ یہ بی جے پی کی جو ایک پالیسی ہے جموں کشمیر کو ایک جیل میں تبدیل کرنا، اس کے بعد یہاں کے رہنماؤں کو خامخواہ میں جیل میں ڈالنا، پھر ان کو 4-5 سال کے بعد ریلیز کر کے کوئی احسان کرنا، میں سمجھتی ہوں کہ یہ یہاں کے لوگوں کے ساتھ بہت زیادتی کر رہے ہیں. وہ یہ میروائز صاحب ہمارے رہنما ہیں، مذہبی پیشوا ہیں، وہ سبھی لوگ ان کی بہت عزت کرتے ہیں، اور اس طرح سے ان کو بند کرنا، 4 سال بند رکھنا، ڈیٹین کرنا، یہ ہر چیز کے خلاف ہے، انسانیت کے خلاف ہے، جمہوری نظام کے خلاف ہے. تو دویمہ طرف الطاف بخاری وون زِ میروائز عمر فاروقس جامع مسجد مز نماز پڑھنچ اجازت دن کس فیصلہ خاطر چھس بہ مرکزی وزیر داخلہ امت شاہ تو ایل جی منوج سنہا شکریہ ادا کران. جو لیفٹیننٹ گورنر صاحب ہیں ان کو بھی کہ انہوں نے کہتے ہیں نا دیر آئے درست آئے، دیر سے ہی کیا لیکن صحیح ڈیسیجن ہے. مجھے امید ہے میروائز صاحب کے جو شائقین ہیں جو ایک عرصے سے لمبے عرصے سے انتظار کر رہے تھے کہ ان کے کہے ہوئے شبد سنیں، آج ان کا وہ خواب بھی پورا ہوگا، اور آنے والے دنوں میں ہم سب کا بھی خواب پورا ہوگا، ہم بھی سنیں گے کسی دن جا کے. یہ ہے کہ آج میروائز صاحب ریلیز ہوئے تو گورنمنٹ آف انڈیا نے ہی ریلیز کیا نا، تو ہم تو ہمیشہ کہتے تھے کوئی اور نہیں کر سکے گا. الطاف صاحب، امن کی فضا آ رہی ہے، ہم نے بھی دیکھا کہ کل بہت سارے لیڈرز نے آپ کو جوائن کیا، ان میں سیپریسٹ لیڈرز بھی ہے، کتنا اچھا قدم ہے یہ. میں کسی کو سیپریٹسٹ نہیں کہتا ہوں، دیکھیے میں بتاؤں گا دیکھیے میں کبھی کسی کو سیپریٹسٹ نہیں کہتا ہوں. ہم سب ایک سوچ کے ساتھ، یہاں ہمارے لوگوں کا ایک سوچ تھا، پریکٹیکلی شاید وہ ہمارے لیڈروں نے کچھ خواب دکھائے تھے جن کی تعبیر کبھی ہو نہیں سکی. تو آج اگر حقیقت پہ لوگ چلنا چاہتے ہیں تو مجھے نہیں لگتا کسی کو سیپریٹسٹ کہا جائے، کسی کو مین اسٹریم کہا جائے. ہم سب جموں کشمیر کے لوگ ہیں اور امن و چین چاہتے ہیں، اپنے بچوں کے لیے امن چاہتے ہیں، اپنے بہنوں کے لیے امن چاہتے ہیں، اپنی بیٹیوں کے لیے امن چاہتے ہیں. تو اس سے کیا اچھا ہے؟ امن جب ہوگا انویسٹمنٹ آئے گی، کاروبار بڑھے گا، ٹورسٹ آئے گا. اس ملک کی مجموعی ترقی کے لیے جموں کشمیر کا امن بہت ضرورت ہے. الطاف صاحب، پہلے محرم کو پروسیشن الاؤ کیا، آج میروائز کو، تو ہم سمجھتے ہیں کہ کشمیر نارمل سی کی طرف آ رہا ہے. مجھے تو لگتا ہے کشمیر نارمل ہے. میں تو یہ کہتا ہوں، یہ تو سرکاری افسران جو ہیں جو اس وقت ایڈمنسٹریشن چلا رہے ہیں، میں ان کو بھی ایسے شکریہ ادا کرنا چاہتا ہوں آج اس پہ، لیکن ان کو کہنا چاہتا ہوں یہ دل سے ڈر نکال دو. بند کر کے مٹھی رکھو گے تو پھر تو مٹھی بند ہے. کھول کے دیکھو کچھ نہیں ہونے والا. لوگوں نے اب من بنا لیا امن پہ. میروائز عمر فاروق 4 وری پتہ جامع مسجد مز خطبہ دنس پہ پیپلز کانفرنس صدر سجاد لونن کور خوشی ہند اظہار. تمو وون زِ میروائز ممبرس پہ حاضر روزنک مستحق. تمو وون زِ عدم تشدد مسئلن حل کرنک بہترین طریقہ. تمو دیت ہند پاک مذاکراتن پہ زور، وکالت کر کمچ تو وونک حکومت ہندس پزِ مذاکرات خاطر برہ پکن. صاحب کا جو انسٹیٹیوشن ہے ایک تو ریلیجس تو ہے ہی ہے، لیکن اس کے ایک سوسائٹل کنوٹیشنز ہیں، سماجی اس کے کنوٹیشنز ہیں کہ ان کو جو ہے چھوڑ دے. اور یہ جو میروائز صاحب کو ہے پچھلے 30 سال سے اکثر انٹرپٹ کیا گیا ہے. اکثر ہم نے دیکھا ہے کہ جو فریکوینسی تھی جمعہ کی نماز کی اسپیشلی، یا کوئی بڑا دن ہوتا تھا، اکثر جو ہے جتنی بھی سرکاریں آئی ہیں انہوں نے کہیں نہ کہیں ان کو نظر بند کیا. اور یہ تو سب سے بڑا پیریڈ تھا 4 سال کا. تو اب میری اللہ سے دعا ہے کہ
یہ جو اتنا بڑا انسٹیٹیوشن ہے وہاں، اور جو جامع مسجد ہے وہاں ان انٹرپٹیڈ جو ہے نماز چلے اور اس کو پھر کبھی بند نہ کیا جائے. چیئرپرسن وقف بورڈ جموں کشمیر ڈاکٹر درخشاں اندرابی کر نیوز 18 ست کت ات دوران وونک زِ تمو ٲس کٔرمٕژ آز میٖر عمر فاروق سۭتۍ تِہنٛزِ رِہٲیِش گاہ پٮ۪ٹھ مُلاقات. تِمو ووٚن زِ میٖر عمر فاروق سٕنٛز رِہٲیی چھُ انتظامیہ طرفہٕ اکھ خوش آیند قدم. جامع مسجد سری نگر منٛز ٲسۍ ساسہٕ بٔدۍ لُکھ تِہُنٛد بے صبری سان انتظار کران. کشمیر وقف بورڈ چیئرپرسن ڈاکٹر درخشاں اندرابی جی ہمارے ساتھ موجود ہے، جو کہ میر وائز سے ملی ہے ان کی رہائی پہ. تو ان سے جاننے کی کوشش کریں گے کہ کیا ملاقات رہی اور کس طرح وہ اس فیصلے کو دیکھ رہے ہیں. دیکھیے، میں آج یہ کہوں گی کہ جو سرکار نے فیصلہ لیا، ایڈمنسٹریشن نے فیصلہ لیا، میر وائز صاحب آج نماز پڑھنے گئے، یہ ہمارے لیے خوش آئند بات ہے، کیونکہ ہم نے پہلے بھی بتا دیا تھا کہ یہ ہمارے اکلوتے ایسے میر وائز ہے جن کو سارے کشمیر کے لوگ چاہتے ہیں، اور یہی میر وائز ہے جس کا انتظار آج جامع مسجد میں ہزاروں کے تعداد میں لوگ کر رہے تھے. اب اس چیز کو پالیٹکس کی نظر سے نہیں ہم دیکھیں گے، کیونکہ ایک ریلیجیس باڈی کے ہیڈ ہونے کے ناطے ہمارا ملنا ہوتا ہے امام صاحبان سے، اور خاص کر میر وائز یہ ہمارے بھائی ہیں، ان سے کوئی پولیٹیکل ریلیشن نہیں ہے. یہ جب میر وائز ہوتا ہے تو اس کو ہر ایک اپنے لوگوں کے ساتھ بات کرنی ہوتی ہے، اور چونکہ ہمیں ایک ریلیجیس باڈی کا ہیڈ بنایا گیا ہے، میر وائز صاحب سے اگر ہم ایک بات کریں گے تو جو ہم کتب خانے میں بیٹھیں گے، ایک لائبریری میں بیٹھیں گے، وہاں جتنا ہم سیکھیں گے کتابیں پڑھ کر، ان کے ساتھ ایک بات کرنے سے وہ ہم سیکھیں گے، کیونکہ ہمیں بہت سارے مشورے بھی کرنے ہوتے ہیں، بہت سارے مشورے لینے بھی ہوتے ہیں جو ریلیجیس ہیڈس ہیں. تو ہماری ملاقات ہوتی رہتی ہے اور ہوتی رہے گی انشاءاللہ. خاص بات کیا تھی اس ملاقات میں؟ دیکھیے، ہماری ملاقات آج کی نہیں ہے، بہت پہلے سے ہے. ہم ایک دوسرے کو بھائی بہن کے طریقے سے بہت پہلے سے جانتے ہیں، اس میں کوئی پولیٹیکل ریلیشن نہیں ہے. یہ ریلیجیسلی اپنے لوگوں کو کیسے آگے بڑھائیں گے اور اپنے سماج کو کس طرح آگے بڑھنے کی راہ دکھائیں گے. جس طرح سے ہم نے لوگوں سے بھی بات کی تو ان کا بھی یہی کہنا ہے کہ ہیلپ کرتے ہیں کنسلٹیشن کے لیے، جو فائدہ ہوتا ہے اس کو آپ کس طرح دیکھیں گے؟ دیکھیے، ان کا ہمیشہ رہا ہے، جو وائز ہمارے ہیں ڈرگس کی طرف گئی ہے، اور بہت سارے ہمارے سماج میڈیا پہ آپ دیکھ رہے ہیں کس طرح سے ابھی بھی ایک لڑکا دولہے ایسے سماج میں بہت ساری بدعتیں ہیں جن کو صرف ہمارے جب خطبے میں بات کریں گے، لوگوں کے سامنے بات کریں گے، تو سماج میں جو بے پھیل گئی ہے وہ دور ہو جائے گی، اور میر وائز صاحب کا اس میں ایک اہم رول ہے. اس سے پہلے بھی آپ مشتاق ویری سے ملی ہیں جو حال ہی میں جن کو ریلیز کیا گیا، تو کس طرح ان کے ریلیز کو آپ دیکھتے ہیں اور کتنا ان کا رول بنتا ہے؟ ایڈمنسٹریشن ہمیشہ چاہتی ہے، ہماری ایل جی ایڈمنسٹریشن اور ہماری سرکار نے ہمیشہ چاہا کہ ہمارے کشمیر میں امن رہے، ترقی رہے، اور ریلیجیس پریچرز جو ہیں ان کا ہمیں احترام ہے. اور یہ بھی ہم کہنا چاہیں گے آپ کے وضاحت سے، ہمارے ہاتھ خون سے رنگے ہوئے نہیں ہیں. ہم ہر ایک کی عزت چاہتے ہیں، چاہے وہ ریلیجیس لیڈرز ہیں اور جو یہاں نوجوان پیڑھی ہے ان کے لیے، اور سب لوگوں کے لیے امن، ترقی اور خوشحالی چاہتے ہیں. یہی ویری صاحب سے بھی جب ہماری ملاقات ہوئی، ان کو ہم مبارکباد دینے گئے، اور ان سے بھی ہمیں سیکھنے کا موقع ملا اور دعائیں ملی، کیونکہ جو ریلیجیس ہیڈس ہوتے ہیں جن کے پاس حفظ قرآن ہو اور جو اس پلپٹ پہ بیٹھتے ہیں،
तो वो उनकी जुबान से हर एक लफ्ज दुआ की तरीके से होता है। ये थे दरख्शाह इंद्राबी, जिनका साफ कहना है कि जो रिलीजियस हेड्स होते हैं वो एक अच्छा रोल प्ले कर सकते हैं अमन को, पीस को लाने में, और यही वजह है कि जो एलजी एडमिनिस्ट्रेशन है उनकी कोशिश रहती है कि जितने भी जो रिलीजियस हेड्स है वो जो है वो रिलीज हो, और साथ ही साथ एक अच्छी मैसेज जाए और लोग जो है वो पीस बिल्डिंग के लिए यहाँ पे काम करें, और जो ये इस तरह के जो मीडियावाइज है, मौलवीज है, वो इसमें अहम रोल अदा कर सकते हैं। अयूब खान के साथ रईस मागरे, नेटवर्क 18। 4 वरी पत कर मीरवाइज उमर फारूकन आज जामा मस्जिद मज नमाज अदा तो खुतबह दितुक। अत हवाले रोजे खबरन हुंद सिलसिल जारी, मगर तम ब्रो अक वक्फ। साल बाद स्थानीय लोग विकास कार्यों का मना रहे हैं जश्न। स्थानीय लोगों ने आंतरिक सड़कों और बिजली व्यवस्था में सुधार के लिए एलजी प्रशासन का किया आभार व्यक्त। हिमाचल प्रदेश विधानसभा के मानसून सत्र का आज तीसरा दिन। सत्र का दूसरा दिन भी रहा हंगामेदार। सीएम के संकल्प पर राष्ट्रीय आपदा घोषित करने का प्रस्ताव वोटिंग के बाद पारित होने की उम्मीद। केंद्रीय मंत्री अनुराग ठाकुर ने संसद में विशेष महिला आमंत्रितों को बांटी मिठाई। ट्वीट कर कहा, प्रधानमंत्री जी के नेतृत्व, नीति और निर्णय से भारत एक ऐतिहासिक पल का साक्षी बना। हिमाचल प्रदेश में नेता प्रतिपक्ष जयराम ठाकुर ने महिला आरक्षण को बताया ऐतिहासिक कदम। कहा, आरक्षण में महिलाओं को आगे बढ़ने का मिलेगा मौका। पीएम मोदी का जताया आभार। महिला आरक्षण विधेयक को एकमात्र महिला विधायक रीना कश्यप ने बताया सराहनीय कदम। कहा, प्रधानमंत्री मोदी ने महिलाओं को आगे बढ़ने का मौका दिया है। मंडी की खोलानाला पंचायत के गौणी गांव के प्रभावितों को 1 महीने बाद भी नहीं मिली फौरी राहत। राहत शिविर में रहने को मजबूर 11 परिवार। सरकार प्रशासन से घर बनाने के लिए जमीन देने और आर्थिक मदद की गुहार। सुंदरनगर निवासी ऋचा शर्मा ने मिस टूरिज्म यूनिवर्स 2023 का खिताब किया। अपने नाम भारत का बढ़ाया बांध। लेबनान की राजधानी बेरूत में वकूपत तुंद खैर मकदम। डिविजनल कमिश्नर कश्मीर विजय कुमार भदौरी वोन जे मीरवाइज घरस मज नजरबंदी पे रिहाई दरमियान जामा मस्जिद अम के अतराफ वुनिक तान सूरत हाल पुरअमन। कुमारन कर मीडिया सत कत वोनुक कि योतान समाजी मसाइलन हुंद ताल्लुक छ, मजहबी स्कॉलर्सन हुंद आसान अहम किरदार। अभी तक की जो खबर आ रही है, बहुत पीसफुली जो है नमाज वहां पे अदा कर दी गई है और लोगों का डिस्पर्सल भी बहुत पीसफुली हो रहा है। जैसे हम कहते हैं कि ये डिविडेंड है पीस प्रोसेस का लोगों के लिए, और ये मतलब ये सब इसका क्रेडिट जो है सभी लोगों को जाता है, हमारी एजेंसीज को जाता है, जिन्होंने बहुत कैलकुलेटेड मूव करके सारी सिचुएशन को देख के, क्योंकि सिचुएशन इम्प्रूव हो रही है। इससे पहले भी आपने देखा जो हर चीज में स्टार्टिंग विद इस साल की अगर मैं बात करूँ तो चाहे टुलिप गार्डन में हाईएस्ट नंबर ऑफ लोग आए, चाहे अमरनाथ जी यात्रा में आए, फिर हमने मुहर्रम का प्रोसेशन देखा, लोग 15 अगस्त में बढ़ चढ़ के आए, G20 का आयोजन हो, या इसके अलावा छोटी ईद हो, बड़ी ईद हो, और अभी ईद आने वाली है एक और, तो उसके लिए भी आप सबको आपके माध्यम से सभी को मैं बहुत बहुत बधाई देता हूँ। मीरवाइज उमर फारूक के महल वल तथ आस पास रोजन वाले लूको वोन जे मीरवाइज सज रिहाई सम सठा खुश। अम फैसलुक तम खैर मकदम करान। तमो वोन कि तम यसान मीरवाइज उमर फारूकस आजाद वुचन, तिक्याज तिहंद खुतबात नौजवानन हिंद खतर काफी अहम आसान। तम नौजवानन समाजी बुरायन तो खास तौर पर मंशियातस निश नजात दिलावनस मज मदद करान। चलो बहुत खुशी है। हमारी उम्मीद ये है कि एक कार से भी खुला होना चाहिए, उधर इधर आना जाना चाहिए और अपनी एक्टिविटी चालू रखें। कितनी जरूरत समझे आप इनकी कितनी इनकी जरूरत बहुत है। यहाँ इसकी क़यादत की जरूरत है हमें, मजहबी क़यादत की। जो ये इस्लामी लीडर है, इस्लामी क़यादत करते हैं, हमें इस पर नवाज। और क्या जनाब, हम काफी खुश है। 3 साल के बाद आज मीरवाइज साहब को हमारे को छोड़ा कि आज जामिया मस्जिद जाएंगे वाज तबलीग करने के लिए। ये पूरे बरसगीर की आज कश्मीर वैली की पूरे खुशी है, तो इस कारण ये एक मजहबी पेशवा है। और साथ साथ ये यहाँ की जो नशा वाला लड़की उसमें मुलविस है, उसके लिए ये तबलीग करेगा, पूरा ये इसके लिए काम कर रही है और अमन के लिए दुआ करेंगे। 4 वरी पत कोर आज मीरवाइज उमर फारूकन
جامع مسجد سری نگر مز نماز جمعہ ادا تو خطبہ دتک. ہر کن طرف ام فیصلچ خیر مقدم یوان کرنے تو لوگ سٹھا خوش، چاہے انتظامیہ ٲسِن اپوزیشن ٲسِن عام لوک ٲسِن ہر کٲنٛسہِ کوٚر امہِ فٲصلُک خیر مقدم تہٕ تِمو ووٚن زِ میٖر وایز عمر فاروق چھِ سٲنۍ مذہبی رہنما تہٕ یِہٕنٛز رِہٲیی چھِ سٮ۪ٹھاہ اہم تِکیازِ یِہٕنٛدۍ خطبات تہِ چھِ سماج خٲطرٕ واریاہ ضروٗری. یِہٕنٛدۍ خطبات تہِ چھِ سماجس منٛز یِم بُرٲیی چھِ آسان، مسائل چھِ آسان، تِمن نِش نجات دِلاونس منٛز چھِ یِہٕنٛدۍ خطبات، یِہٕنٛز رہنمٲیی سٮ۪ٹھاہ ضروٗری آسان، اہم آسان. اتھ پٮ۪ٹھ بوٗز اسہِ تمام بڑین بڑین لیڈرن ہند یُس رِیکشن آو. عمر عبداللہن کوٚر امیُک خیر مقدم تہٕ ووٚنُکھ زِ یہِ اوس اکھ غلط ڈیسیجن نِنہٕ آمُت. پی ڈی پی صدر محبوبہ مفتی تہِ ووٚن یی زِ یہِ اوس 2019 منٛز اکھ غلط فٲصلہٕ نِنہٕ آمُت تہٕ وۄنۍ یُس صحیح آو کرنہٕ. چاہے سجاد لون کٲنٛسہِ کوٚر امہِ فٲصلُک خیر مقدم تہٕ ووٚنُکھ زِ میٖر وایز عمر فاروق مُطٲبِق زِ امہِ وجہ سۭتۍ زِ یِہٕنٛدۍ خطبات چھِ سماجس منٛز نماز ادا، جمعہ نماز ادا تہٕ خطبہٕ دِتُکھ. چاہے عمر عبداللہ ٲسِن، فاروق پی ڈی پی صدر محبوبہ مفتی ٲسِن، ساروی دیُت اتھ پٮ۪ٹھ کُنہِ نتہٕ کُنہِ جایہِ ووٚن تِمو زِ یُس فٲصلہٕ چاہان کہ تمن گوٚژھ امہِ فٲصلُک کریڈٹ مِلُن. منازع یُس زن یہ پوٗرٕ معاملہٕ چھُ میٖر وایز عمر فاروق واریاہ کال پٮ۪ٹھٕ ٲسۍ ہٮ۪کان تِم جامع مسجد گٔژھِتھ کینٛہہ خۄطبہٕ دِنہٕ خٲطرٕ تہٕ 4 ؤہٕرۍ پتہٕ آو تِمن یہِ اِجازت دِنہٕ کہ تِم گژھن خۄطبہٕ دِنہٕ خٲطرٕ جامع مسجد تہٕ تتہِ پرن نماز. تہٕ آز گٔیہِ تِم تور. یُس زن اَسہِ گۄڈٕ تہِ ووٚن کہ کینٛہہ دۄہ برونٛہہ ٲسۍ میٖر وایز عمر فاروق گٔمٕتۍ جموں کشمیر ہائی کورٹ تہٕ تِمو ٲس تتہِ اکھ ایپلِکیشن دِژمٕژ یتھ منٛز تِمو ووٚنمُت اوس کینٛہہ وکیٖلن ووٚن کہ یِم ہسا تِمن ہسا گژھِ اِجازت دِنہٕ یُن جامع مسجد گژھنہٕ تِکیازِ تِم چھِ ریلیجس لیڈر تہٕ یُس زن تِم پنٕنۍ فرض انجام دِتھ ہٮ۪کن. تہٕ آز ییٚلہِ زن وۄنۍ عمر فاروق جلد تِمن نماز پرنُک اِجازت دِتُکھ تہٕ تِمو دیُت خۄطبہٕ تہٕ یتھ منٛز أسۍ وٕچھ کہ تِم گٔے واریاہ جذبٲتۍ تہِ تہٕ سۭتی گٔے اتھ پٮ۪ٹھ سیاست تہِ شروٗع. یِم زن الگ الگ سیٲسی جمٲژ چھِ تِم چھِ پنُن پنُن رد عمل اتھ پٮ۪ٹھ ہاوان. اَسہِ وٕچھ کہ یِم زن بی جے پی لیڈر چھِ تِمو ووٚن کہ یہِ ہسا چھِ جان کتھ، اگر تِم ہسا چھِ ریلیجس لیڈر تہٕ تِمن تِہنٛدِ خٲطرٕ گژھِ نہٕ پابندی. یُس زن اشوک گولن اگر تُہۍ بیان بوٗز یِم زن اَسہِ چلو تہِ تِمو ووٚن کہ یِم تہِ زن ریلیجس لیڈر چھِ تِم گژھن نہٕ بنٛد روزٕنۍ کینٛہہ تہٕ توے آیہِ میٖر وایز عمر فاروق تِمن آواز اِجازت دِنہٕ کہ تِم گژھن جامع مسجد. تہٕ یِم زن باقٕے یِم زن لیڈر چھِ، چاہے اگر أسۍ عمر عبدالہٕنۍ کتھ کرو یا محبوبہ مفتی ہٕنٛز کتھ کرو، تِمو تہِ کوٚر خیر مقدم کہ میٖر وایز عمر فاروق ترٲوِتھ یلہٕ. مگر تِہُنٛد ونُن اوس یہِ کہ آز تام کیازِ ٲسۍ تِم بنٛد تہٕ بی جے پی کیازِ چھِ کریڈٹ دِوان. ووٚن حظ تۄہہِ زَتس کہ اگر أسۍ کتھ کران چھِ آز کینٛہہ دۄہ برونٛہہ ٲسۍ أسۍ بیٚیِس أکِس مُدعاہس پٮ۪ٹھ کتھ کران یتھ منٛز اَسہِ تمہِ وِزِ تہِ ووٚن کہ ییٚلہِ کٔشیٖرِ منٛز یُس تہِ کانٛہہ چیٖز گژھان چھُ، یُس تہِ کانٛہہ نوٚو چیٖز برونٛہہ کُن یِیہِ تتھ پٮ۪ٹھ چھِ سیاست گژھٕنۍ ضروٗری آسان، چاہے سُہ کانٛہہ تہِ مُدعا ٲسِن، چاہے سُہ کانٛہہ تہِ نٔو کتھ ٲسۍتن یۄس تیٖژاہ برونٛہہ کُن یِوان چھِ سیاست چھُ شروٗع گژھان. بی جے پی تہٕ یِم زن باقٕے اپوزِشن پارٹی چھِ تِم چھِ اکھ أکِس مدِ مُقابل لگان. کانٛہہ کوٗشِش چھِ ہر کٲنٛسہِ ہٕنٛز یِہے آسان کہ تِم نِن تمہِ چیٖزُک کریڈٹ. اَسہِ ووٚن پٔتمہِ پھِرِ تہِ بالکل منوج، یُس کوٗشش تمام سیٲسی پارٹین ہٕنٛز چھِ آسان یِتھ کٔنۍ تۄہہِ زن ووٚنوٕ کہ چاہے کٔشیٖرِ منٛز کینٛہہ تہِ گٔژھتن، یہِ چھُ اکھ سیٲسی مُدٕ بنان. مگر اتھ پٮ۪ٹھ بہرحال اپوزِشن پارٹیو یُس اپوزِشن لیڈران چھِ تِمو اکھ بیان یُس یہِ دیُت تتھ منٛز ووٚن تِمو زِ لگاتار ٲسۍ امہِ برونٛہہ انتظامیہ اوس ونان کہ میٖر وایز چھِنہٕ نظر بند کینٛہہ تہٕ آز کِتھ کٔنۍ آیہِ تیٚلہِ رِہا کرنہٕ. امہِ برونٛہہ ٲسۍ لگاتار ییٚلہِ تہِ پرژھنہٕ اوس یِوان تِم ٲسۍ ونان کہ میٖر وایز چھِنہٕ، تِم چھِ آزاد تہٕ تِمن چھُنہٕ نظر بند یِنۍ کینٛہہ، تِم ییٚلہِ چاہن تیٚلہِ ہٮ۪کن جامع مسجد گٔژھِتھ. تہٕ اتھ پٮ۪ٹھ تہِ کوٚر اپوزِشن لیڈرانو سوال کھڑا. بالکل منظر بہٕ اوسُس تۄہہِ یی وَنان کہ یُس زن میٖر وایز سُنٛد جامع مسجد نہ گژھُن اوس تتھ پٮ۪ٹھ ٲسۍ واریاہ کالہٕ پٮ۪ٹھ الگ الگ طرفہٕ بیان یِوان. میٖر وایز ٲسۍ یہِ وَنان کہ تِمن سۭتۍ چھُنہٕ تِمن یِم زن مذہبی فرض چھِ تِہنٛدۍ تِمن چھِنہٕ تِم یِوان ادا کرنہٕ دِنُک اِجازت کینٛہہ. تِم گژھن جامع مسجد منٛز تتہِ یُس زن جمعہ نماز چھُ، جمعہ نمازِ ہُنٛد یُس زن مرکزی جامع مسجد چھِ سرینگرٕچ، تتہِ دِہن تِم خۄطبہٕ. تمہِ پتہٕ تِمن چھُنہٕ تمیُک اِجازت دِنہٕ یِوان کینٛہہ. تہٕ وۄنۍ ییٚلہِ زن رِہٲیی سپٕز، بہٕ اوسُس تۄہہِ تی وَنان کہ ییٚلہِ رِہٲیی سپٕز امہِ
पत हर कह पार्टी कोशिश ये करान कि तिम नहन अमुक क्रेडिट बीजेपी पन्ने हिसाब कोशिश करान कि तिमन गोस अमुक क्रेडिट मिल तिम वनान कि यहान कि कहीं गज बंद आसन मौलाना वीरी तो ब्या मौलाना बंद तिम कोर्ट पे आर्डर तम कि तुम करो सा रिहा तो तम वक्त कहीं त्रा तम यल तो सी अपोजिशन वल वनान कि अगर बीजेपी ये क्रेडिट दिवान तिमन डिसक्रेडिट करने खतर पन बयान दिवान पहलू अत पे थवा ब्रोह कुन लुकन वनान तो बीजेपी ते पन पहलू अत मज ब्रोह कुन थवा कन जन तुम वोनू कि कह तम मसल अस्तन अत पे सियासत मज उम्र फारूक जामा मस्जिद मज मेम्बरस पे वुचन तो तमो दित खुतब जुमा नमाज पर्क तो अत मज बहरहाल मंजर ते वारिया जज्बत तुहद सठा शुक्रिया तमाम जानकारी खतर कशर खबरों मज फिलहाल युतुई उर्दू कश्मीरी बुलेटिन खतर रूजियो वुछान न्यूज़ 18 जम्मू कश्मीर लद्दाख हिमाचल आदाब।